اساں بندے غریب ہیں ڈھولا تیری ساڑی نہیں نکلی غریب بندے دی کیڑی واہ ہوندی ہائے ہائے ساوی سر گئی ہے کہ نہیں ہائے کیتی مڈڑی لوس کے مار گئی ہے ایک لطیفہ جناب دی نظر بسم اللہ میں نوکر جناب اے حکم جناب خبراں دا کیونکہ ٹائم ہی ہویا کھلا میں نوکر جناب السلام علیکم یہ ریڈیو پاکستان ہے اس ویلے رات دے 35 وجن تے ہن تو سب بشیر احمد گھوٹو تو خبراں سنو انہوں نے خبر ملی ہے کہ ہندوستان تو ایک مچھر روان ہویا جدی ٹکر پاکستان دے ہوائی جہاز نال ہو گئی ہے پاکستان دا ہوائی جہاز پردے پردے ہو گیا جبکہ مچھر صحیح سلامت ساڈے گھر پہنچ گیا ہے اس مچھر تے ہوائی جہاز دی ٹکر دے وی زخم تعداد 4 ہے جیں دے دو کیچیاں ایک استرا اور نہرن کی حالت شدید بتائی جاتی ہے ابھی ابھی خبر ملی ہے کہ اقبال نگر کی سڑک پر ایک بلی نے پیشاب کر دیا اور ٹریفک 24 گھنٹے کے لیے معطل کر دی گئی ابھی ابھی ہمارے نامہ نگار نے بتایا ہے کہ اقبال نگر کے چوک میں ایک بکری سو پڑی اس نے دو موچی اور ایک میراسی پیدا کیا ہی ایک ہی لوگ کہتے ہیں ایک آدمی اڑا ہوا ہے لوگ کہتے ہیں تو باہر کیوں نہیں آتا وہ کہتا ہے اس لیے باہر نہیں آتا لوگ مجھ سے ووٹ مانگتے ہیں ابھی ابھی خبر ملی ہے کہ باب باقر شاہ کے قبرستان کے مردوں نے ہڑتال کر دی وہ کفن چیر کر باہر آ گئے انہوں نے کہا کہ ہماری قبروں میں وی سی آر اور ٹیپ ریکارڈر لگوایا جائے ورنہ ہم مرنے سے انکار کر دیں گے ہن تو منڈی دے باہر سنو آج درخان وکن ملتان منڈی 6 روپے دے باہر جبکہ میراثی وکیا 75 کروڑ 56,53,991 روپے دا ہے کہ میراث آئی سونا وکیا ملتان منی 1.5 روپیے مان جاب کے وصل وکن 85 روپے شارک ہون اعلان گم شدیے سنو اقبال جی دی عمر 80 سال گل سلوار ماج کمیز سر دی جتی پائی ہے پیرا دی دماغی توازن ٹھیک کوئی نہ اپنا نقصان دسیندا پیو دا نہ کرپان علی اگر کہ نو پتہ ہوئے تے اس پتے تے اطلاع دے وے داخانہ قبرستان مردہ نمبر 6 قبر نمبر 7 ایک مجھے جی گھروں لڑکے ٹوریے اگر کہیں نو پتہ ہوتے اس پتہ تے اطلاع دے وے داخانہ مہربان فتح خان اگلے جہاں بڑی مہربانی ایک قطع جناب دی نظر بھائی اچھا قطع جناب قابل غور انشاءاللہ بھائی بسم اللہ جناب دل جو پھٹیا دل جو پھٹیا تے ککرے بن گئے دل جو پھٹیا تے ککرے بن گئے کلے تے بکیاں دے ڈکرے بن گئے چاہ کے تحفہ میں پیش کیتا جفا دی منڈی چ نخرے بن گئے ایک تاڑیاں ہونی چاہیے تاڑیاں تے بڑا بڑا فرمائشی جناب جویس صاحب سارے میرے دوستاں دی فرمائش ہے جویس صاحب بھائی مر وجنا ہے مر وجنا ہے انہاں نال بولنا وی نہیں مر وجنا ہے انہاں نال بولنا نہیں اے جناب مشہور دوڑا اور میرے سجنا دی فرمائش ایک تاڑی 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 کئی تو معلوم ہوندا فوت ہو بیٹھے ہاں جی جناب توجہ مر ونجنا ہے انہاں دے نال بل بولنا کوئی نہیں روزانہ لڑ پوے بولنا کوئی نہیں بولنا کوئی نہیں مار بنجڑا ہے انہاں دے نال دل بولنا کوئی نہیں زد کر کے رو سمیندا ہے بندے پھٹیاں کی دے کے مار نہیں ویندے دل ترکڑا روز رکھیندا ہے نہیں رکھنی کمال
یار سلام علیکم سانگا سو واری سجن بکیندا جدن دے اوندائے ہیتھا مو کر کے او دے شہر نو رلے کو ونجندہ ہے جدن دے شہر واگ ونجندہ ہے اگو انو بیلی آدھا تو تاکہ میں آمنا ہی کوئی نہ آئی تو کیڑے نک نہ لائے بیٹھا ہے او مجبور ہو تو بیلی نو بیادت وجہ میرا دل میرے اپنے بیلی واسے چی ہوندا تینو سجن بلاونا ہی کوئی نہ ہتھ چا کے کاسا غربت دا تیرے شہر چ بھونا ہی کوئی نہ بھاویں دھڑ نالو سر میرا بیلی لائے ویندا تیرا کنڈا کھڑکا بنا کوئی نہ گل کیڑی مینو دل بے غیرت لائے امدا ہے نہیں تا زلفی آونا کوئی نہ اسا کے ایڈی وڈی گل کائی نہیں بندے بندے کول آ جاندے رہندے ہیں سجنا نو ملن اچے چے گئے سے گھنٹا تبارو سڈن دے رہے سے شاید او جاتی نہ پائی اسا کملے ہاتھے پیٹن دے رہے سے بارو خلوت پیادا ہے تلی اتے چیر آیا دارو تو نا جھنکے انجے سمجھے فقیر آیا کولچ دائیں مایا مخلص میں ورگا تینو ملنا نہیں آیا بھائی امتیاز شاکر میاں چنو چو او دی فرمائش تے بس پھسی آئی کھاندی ایسا مار وادی آیا آنے نبھو دی تو تیرے نالی مار وادی آیا آنے نبھو دی تو تیرے نالی مار وادی آیا مینو چھوڑ گیا ہے جدا تمہارے نہ رہی نہ تو میرے کول سنے دل دے دہائیے تیرے پیچھے میں متا تمہاری نہ جائیے اسا زندگی تو کیتی تا کھلار و دیا آنے لکھو دی تو آنے لکھو دی تو تیرے نالی یار و دیا مینو جاگ دسی آئی ایتا ساپ دا پتری انجو شکل تو اے مسکی نہیں ایتا سجن صدیق مرا دین دائی رات پی وڑن دا اے شوکی نہیں سو بندے دا بندہ بندہ بڑیا بیلی سدھی پیار دی سمجھ تو ہی نہیں گل کے کوٹھے چاڑ تے پوڑی چھک لمنی نا دی نسل دی آمتی
آگے جمائے مائی اڑیاں نہ کیتیاں کر دوویں اجڑ وسا مائی تیرے لائی بیٹھا او تیرا ماتے بیلی دی آمدن آئی کہ آج میں نے بیلی ملن آ رہی ہے کیوں نہ ہوئے تو رات وانگ بما بیلی تو نہ آئے تو کے پیادا گلیاں دے بازارا وچی میرا سجڑ بھکنا بتے دنیا کون نائے نئی گھر دیتا بلایا سو کنڈے کیوں کھڑکن لاوتے چوک نیا دیئے اسی بھا میں اجڑ گیا ہے ساتھا سجڑ کرا دیئے گل پیسہ نتا وجہ من بھی پئیے دسا کی امتیاز جڑ میرے لالی تھائیے بے بائے گیا چنگے بھلے بندیا سے باس کملے دے پائے گیا گل پیسہ نتا بجاونی بھی پائیے دسا کی امتیاز جڑ میرے نالی تھائیے آنے نی بھودی تو تیرے نال یار ودیائے